ایویں پرواز صاحب ہوݨی جیہے دوست مہربان، انہیں دی شفقت، جیڑھے ویلے ݙوہڑا لکھدن، میں مدینے دی نسبت دے نال میکوں دعوت ݙیندے شاہ جہان، اللہ تعالیٰ ایندے مال رزق دی برکت ݙیوے اور اساں حاضری ݙیندے ہیں۔ میں ݙو قطعے، ہک ݙوہڑا، ہک رباعی پیش کریساں، پچھے اجازت گھنساں۔ میں کچھ نہ سہی، میرا مقدر تو بڑا ہے۔ پرواز صاحب، میں کچھ نہ سہی، میرا مقدر تو بڑا ہے، محبوب کی نعلین پہ میرا سر تو دھرا ہے۔ اور کیوں میری خطاؤں کی طرف دیکھ رہے ہو، ہے جس کو میری لاج وہ لجپال بڑا ہے۔ جس کو ہے میری لاج وہ لجپال بڑا ہے۔ آپ دا سک نال گن گاندن فرشتے اڄ تلک، تہوں تاں رب دی ذات کوں بھاندن فرشتے اڄ تلک۔ ہک دفعہ محبوب عرش تے ٹر تاں ڳئے ہن کݙاہیں، شکریہ کرݨ ادا فرشتے آندن اڄ تلک۔ قرآن وچ موجود ہے بھل ڳئیں، ادب دی مخلص حدود بھل ڳئیں۔ تیں تاں راہ بخشش دا وی وسار چھوڑیے، نبی تے جے کر درود بھل ڳئیں۔ اور ہک ݙوہڑا ہے سئیں۔ میݙا مالک ݙے توفیق میکوں، میں ونڄ کے تیݙا گھر ݙیکھاں۔ میݙا مالک ݙے توفیق میکوں، میں ونڄ کے تیݙا گھر ݙیکھاں، ہک رونق ݙیکھاں کعبے دی، ݙوجھا مدنی سئیں دا در ݙیکھاں۔ پرواز صاحب، جیویں لوک کریندے عمرہ ہن، میں وی ایویں عمرہ کر ݙیکھاں۔ متاں بخشش تھی منظور پوے، تیݙے یار دے در تے مر ݙیکھاں۔ اور خواہش ہے سئیں، کن کو وچ ہن سئیں سݙ مارے، میں پیرو راہݨی ٹر پوساں۔ کن کو وچ ہن سئیں سݙ مارے، میں پیرو راہݨی ٹر پوساں۔ ونڄ سر دے بھرنے ٹھاہ تھیساں، میں سݙ دی تݙ تے ٹر پوساں۔ کر سیدھا سݙ دے سیدھے تے، ہتھ سکھݨے اݙ تے ٹر پوساں۔ میݙا اینجھا مخلص کیا لاتھے، میں ہر شے لݙ کے ٹر پوساں۔ اور محبوب دے شہر دے کہیں کونے بندہ نوکر مال دا ہووے، ݙیکھے شام سویرے روضے کوں پندھ اتنا نال دا ہووے۔ کرے خدمت عمر گزار ݙیوے، نہ حرص کوئی وال دا ہووے۔ سک ظفر مہینے وچ نہیں لاہندی، کوئی ویزا سال دا ہووے۔ اور تہاݙی محبت کوں ݙیہدے ہوئیں، نبی جاں کلمہ پہاڑ پڑھدن، او مکے ونڄ کے پہاڑ ݙیکھیں۔ پرواز صاحب، نبی جاں کلمہ پہاڑ پڑھدن، او مکے ونڄ کے پہاڑ ݙیکھیں، دیوار کعبہ گواہ علی دی، غلاف چا کے او دراڑ ݙیکھیں۔ حسین جیکر سمجھ نہ آوی تاں اپݨے گھر کوں اڄاڑ ݙیکھیں، خدا مناوݨ دا شوق ہیوی تاں سر کوں نیزے تے چاڑھ ݙیکھیں۔ نبی جاں کلمہ پہاڑ پڑھدن، او مکے ونڄ کے پہاڑ ݙیکھیں۔ دیوار کعبہ گواہ علی دی، غلاف چا کے او دراڑ ݙیکھیں۔ حسین جیکر سمجھ نہ آوی تاں اپݨے گھر کوں اڄاڑ ݙیکھیں۔ خدا مناوݨ دا شوق ہیوی تاں سر کوں نیزے تے چاڑھ ݙیکھیں۔ حسین محبت دا مستحق ہے، محبت کریسیں ثواب تھیسی، علی دے دشمن کوں چھوڑ ݙیسیں تاں روز محشر حساب تھیسی۔ اور آخری ݙوہڑا ہے سئیں، رحیم بخش ارشد دے سئیں شعر ماݨے امداݨی دا، میݙے کٹھے رہ ڳئے، ماݨا امداݨی دا ہے، روضہ رسول تے ٻیٹھے ہاسے، آکھیس تیکوں ݙوہڑا سݨاواں ڈاکٹر صاحب؟ میں آکھیا سݨواؤ۔ آکھیس اللہ سئیں کوں آہدا پئے، تیکوں تیݙے یار دا واسطہ ہے، ہک میݙے یار دی پاراتی۔ تیکوں تیݙے یار دا واسطہ ہے، ہک میݙے یار دی پاراتی۔ جیویں تیکوں یار پیارا ہے، ایویں میݙے پیار دی پاراتی۔ تیݙے یار دے شہر اچ رہ ویندے، افضل جروار دی پاراتی۔ اے کھل مسکار ہے ارشد دا، ایندے کھل مسکار دی پاراتی۔ والسلام۔